من دکتر مهدی سربازی خادم و خدمتگزار مردم. بله واجه. محبوب دلان، یک شخصیت مردمی هم. بله واجه. ما شما هنی روا کنیم حوزه انتخابی ها آدا شما مطمئن به هزاران نفر منی منتظرین. بله واجه. مردم شلوک کنن. بله واجه. مردم درخواست کنن. بله واجه. نباه کنه که مردمان دیما بگه. چشم. مردم بلی کافتی درخواست کنن. انشالله شن درخواست مواد رسیدگی کنم. با مردم با مهربانی رفتار کنه با مردم ها. چشم. شما پاک های چیزا تاکید کنه. بله واجه. انشالله دیگه حرکت کنه راه ماشاءالله. انشالله که راه آدم که معشوق نبیند موی بلبل نتوان بست به بلبل نسایم نیشکر با همه شیرین اگر لب بگشایی پیش نطق شکرینت چون ینگوش بخواید گر مرا هیچ نباشد به دنیا یا خدا وای نماینده تا صندوق کو چیل بٹای یک نماینده خاکی و مردمی هم. من جا جابه تا زمانی که منی حوزه انتخابی مردم ها ماشین گو ببین من ماشین سوار نبام. اگر هم سوار بم من جا جابه. احسنت من متعلق به همه مردم ها. مردم کجا مجا؟ مردم واج کر باڑ ہوا شتن قربانو بعد توا شدن؟ آو شما دوی چی کنه گرده وان؟ اولا که مورد دوینم باٹ نرستا دو مایشی که من خبرنگاری مصاحبه گرگات کن شدا همون جتا بعد تو ره؟ جساور بعد نی برو وجه تا مصاحبه کن برو دیگه بعد مات نی دا شر مصاحبه گرم زیر بله تا من رای ده نه؟ من سه قانونی نرسته من 17 سال عاجز من نه رای اندی قربانو بیا تو مصاحبه گر برو بیا بیا تی سویش تی باٹ نی برو آی برو تا برو بسم الله الرحمن الرحیم در خدمت جناب دکتر مهدی سربازی نماینده این پیسرگی واج کار می آت که یه مصاحبه گریم واج دکتر تو پیسران نماینده بیت گئی اولا سلام دوم که مردمان لطف بیتا من رای داتا و پیش دوره خادم و خدمتگزار مردم بیت گم من امیده که یه دوره مردم پدا من رای بده که من یه خدمت ها چه مردم دریغ مکنم بچه دکتر تا گو چی روی آت که پدا وشت آتا گئی تا چیه کتا پیشگی دوره اولا ترا افت کلام بیبی دوم تا نزان رزومه کاری چیه تمانی بگا کاری که من کتگه من تو سن گوشنه بگاش آقا همین اینترنت و نیتی که شما استفاده کنه که همین اینستاگرام شما استفاده کنه گاته با صورت عالی یک کیار رای دا فیلتر کو ما یه جاده شما صاف تا مثل کف دست یک کیار رای دا دیر بیتا ما یہ واجہ ہمیں نیتی کہ شما استفاده کنه باستا کیار رای دا گران بیتا ما تانگه کوئی منوک شما کار نکتا 10,000 نکا ماشاءالله تا تو زام جاتا بیمارستان تا چیه کتا بیمارستان واجه آت کا مردم من کرش جناب دکتر بیمارستان تخت کم من شتون پیگیریوں کو تختوں کلن جام کتا بیمار کلن بیان جهلا بوابستان آورد چیه تخت 3 نفر هر اتاقی هنی راحت 20 نفر امود جا دیں بیماری که میری دیگه اللہ دسته یه بازگین دکتر معارضه یه وسیله ها چه تا شرین بیا 50 لیتر بنزین میکوشو اگر 50 لیتر بنزین شما کم بیتا عوضش برکت وارد زندگی شما بیتا کجای برکت من چیزانو کجای برکت بر داری که برکت ماستر کاستر ما و نه تا برابر یه برگان بالا تا چیه شما مردم واقعا ناسپاسه شما هات که من کرا جناب دکتر من برگ واقعا ضعیفم یا یه برگا چه ما بی برگ بیتینه من چطور پایتخت اداره به اداره دفتر به دفتر من پیگیری کارا شما بیتون و مسئله برگ من حل کو کجای حل بی برگ شدن و شما واقعا چه یه برگ یه چه ضعیفه برگا ما بی برگ بیتینه من شما رو بی برگ کو تا برابر تو هنی آت که گئے راکار برای آینده چیه تا آت که نشته گئے منی کشت تو باٹ دیا گئے بار دیگه من شدا کشت بچه بوش توی بود راکاران گوشو بابا من ترا کلام آداته و تر راکار من شدا کشت بچه دوربینو جمع کن برم بیا دید به جوزان یار